معمولی خبره و چې یو چرګه وای چرګه به څونه خو یا به د 1000 روپو وای یا به د 2000 وای क्योंकि मुख्तलिफ गुजारात हुए बेलचों से छुरियों से चाकुओं से तो ये हम जब पोस्टमार्टम की सारी रिपोर्ट आ जाएगी तो उसमें आइडिया हो जाएगा चढ़ी मोसरे भी बेलचे मोसरे भी हर शे वसर सटक पूरे वसर نو دا لکه په اوبو کې پروت و په چړو یې والو मुलजिमों के वालिदैन पकड़े गए हैं, मियाँ बीवी है, क्या कहा उन्होंने? तफ्तीश में कुछ ऐसी बात की हो कुछ? ټول افریدیان داسې جاهل او کمکل نه په قوم کې قسم په قسم خلق شته په علاقه کې قسم په قسم خلق شته बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं हूं एहसन अवान और आप देख रहे हैं आज डिजिटल। नाज़रीन, कभी आपने सुना है कि मुर्गी इंसानी जान की दुश्मन बन जाए? नहीं ना। पेशावर में ऐसा ही वाक़या हुआ है जिसमें मुर्गी के मामूली तनाज़े पर नौजवान को बेदर्दी से कत्ल कर दिया गया और इसके वालिद और भाई को शदीद ज़ख्मी किया गया है। इस मामूली तनाज़े पर बात क्यों इतनी बिगड़ी, मुलज़िमान कौन है, ये तमाम डिटेल मैं अपनी इस रिपोर्ट में आपको दिखाऊंगा। हम वर्षा से बात करेंगे तो हमारे साथ ही रहिए। जी नाज़रीन, इस वक्त मैं वटपगा गांव में मौजूद हूं जहां पर मामूली तनाज़े पर एक नौजवान को बेदर्दी से कत्ल कर दिया गया था और बाप बेटा शदीद ज़ख्मी हुए थे। मेरे साथ मकतूल का वालिद भी खड़ा जो ऐनी शाहिद भी है। इनसे बात करेंगे कि ये वाक़या कैसे पेश आया, ये पश्तो में बात करेंगे, फिर मैं उसको खुलासा उर्दू में बयान करूँगा। काका अल्लाह पाक देता सुला सबर दर की लावल खपल नुमरा तो है बेहरा तो दा वाक़या संग शे ज़मानु साथ को सेन दे दे पसेत लाने मुझे डिज़े आते हैं बस और बेगुनाह से डाला हुआ चलो इस मिलान वाले तो चरके का बार वाला का चरके वाली बड़ी वसला जी मुझ पर ज़ेला लागत बोलो बस मुझे कौन हुआ तो मुझ पर दो करके प्रातः कमरे के अब हम प्रो तो जमू दो माँ जैसे जो दो मुझे मोरे बालज वाले जाके जो मोर खुद जो आवाज़ खाम खाओ अवरी आगे जैसे आवाज़ वाले तो मत पास पास मार सिचल दे पास होगा बारह लग जाओ हुआ चलो सच रुआ तमाम लग भूखे पर होते दा जगड़ पसा खबर है दा पच्चर की बांधे शे हुआ चरग लग स खबर हुआ दा दे जमा दी जीजान लच्चर का रोड़े हुआ दे जमा वो खीदा कोरना सान लग सातले भाई दा चरगी भी सातले ना ना चर का रोड़े हुआ जान ले सातम यो चेलेम सातले हो देम सातले हो वाला सातले हो वो अगर दा चर का चत्ता बार रहा थी ना इस जालिम वो बच्चों कोर की पटा कड़ी था वो बच्चे अलग दबा दार दार तक चले वो बस ले वो चर के लिए दिली था चर के लिए दिली वो तो जरा फौजी मामा दा चर को वो जमा था आवी दामा पसलूर दरा कस्ता बल जो होती दामा वाड़ल भी अकड़ा आवती चर का प्रेदा चिपकम तरफ जी चर के तो खपल कोर मालूम ही बिया चिकला दे दियो पदी चर का माने तू मैं ओशपा आगे न पस दी बिया वापस कोट तरा लो कनाल त मौजूद हो दास्ता उस्ताद जमा जो मागा जे कि दुई लड़ा कड़े हो दी टूल और तरा गुन शुबे वे वालो वक्त जनाना में सरा दरे जामनी हो दा मौजूदा रा तरा जमा पस शिबाने गुजार तो पचाकवाने वालो चढ़ी मोसरे भी बेलचे मोसरे भी हर शे वसर सटक पूरे वसर यागी न पस तल तासु पसेराल मुंग पसी दल तरालू काना च मुंग संग हुआ तू आगा बल जमा कशर जो दे मशरे दे लगन मशर दे आगा खपल च तवल मोटर क्या चवलो च मोटर क्या चवलो आगा चेहरा दा अस्पताल तो वरसु आज संग अस्पताल दायरा चवलो आगा आल दन बिया उरा मांडा करा बे पचा कोन दा बली हुआलो बल जुए दल आज अस्पताल के प्रोते दे पचा कोन हुआलो बदाम पस म कपरे वतो नो बस सुकून बे पता है गुजारो बिया प माचे और मांडा कड़ा कना बिया प मां बादी दलते गुजारो को जी नाज़रीन, जैसे कि आपने इस मुद्दे की गुफ्तगू सुनी, इनका पश्तो में यही कहना था कि इसके बेटा जो मकतूल है उसने अपने लिए एक मुर्गी ली थी, उसको पालने का शौक़ था, फिर वो मुर्गी गुम हो गई थी और जैसे इसने देखा तो इनके जो मुलजिमान हैं उनके घर से वो मुर्गी बरामद हुई।
मुदई ने यह भी कहा कि वो घर में थे और जैसे ही शोर सुना तो वो अपने बेटे के हमरा जैसे बाहर निकला तो मुलजिमों ने इन पर भी वार किए और इन्हें भी शदीद ज़ख्मी किया। जी नाज़रीन, आपने वालिद की गुफ्तगू सुनी। हमारे साथ मकतूल के चचा मौजूद हैं, इनसे भी बात करेंगे। अल्लाह तबर की दाखल सूख दी वाक़ सिंह یره جی دا خلک چې دي نو د قوم نه خو افریدیان خلک دي، خو تاسو ته به دا زه ووایم چې ټول افریدیان داسې جاهل او کمعقل نه وي. په قوم کې قسم په قسم خلک شته، په هغه کې قسم په قسم خلک شته، خو اصل کې دا کم خلک چې دي نو دا په دې وټپګه کې مشهور خلک دي چې دا له لانجو کونجو خلک دي. مطلب دا چې دا داسې څه خبره نه وه چې یاره دوی دا کم حرکت وکړو کم دغه وکړو. معمولی خبره وه چې یو چرګه وای، چرګه به څونه خو یا به د 1000 روپو وه یا به د 2000 وه. دا زما وراره دی، دی ورته ووایي چې یاره دا چرګه تا سره ده، که تا سره ویم نو خیر څه خبره نشته ستا شوه، خو دونه راته وایي چې دا چرګه تا سره ده. هغه ورته چې نه ما سره نشته. هغې ورته ښځه ټیک شوه. دا د 2-3 ورځو مخکې دا خبره وه. هغه چرګه چې وه هغه اچانک د کور نه راووته او دی زما وراره وکته. هغې ورته چې ګوره تا په دې غټه تنه چې دا چرګه ما سره نشته، دا څه دي؟ هغې ورته بیا دا خبره وکړه چې زه دا چرګه ده زه ناور دی ته یې په منځ کې پرېږده، د 3 کورونو په منځ کې پرېږده چې دا ستا کور ته ځي که زما کور ته ځي. دونه خبره یې ورته وکړه. نو په هغه کې بیا دی په خپلو کې په خبرو شو. چې په خبرو شو دیو په خپلو کې څه خفګان هغه راغلي لانجې وکړه هغې وکړو. دی چې کله د ورغه دربارې مبرارې کتلی دی نو دا ورور یې د خوب نه راوچت شوی چې خوب نه څنګه راوچت شوی چې کتلی دي نو دا هلکه په اوبو کې پروت و، په چړو یې والی و چې څونه زر تر زر چې دا کسان برامته شي. که دا کسان برامته نه شو نو موږ به بیا مخکې مزل کوو، نو په دې کې به موږ نه ایس ایچ او صاحب خفه کېږي، نه به رانه بل خفه کېږي، نه به رانه بل خفه کېږي. پولیس څه کسان نیولي دي؟ اوس پولیس څه کسان نیولي دي چې دې کې یو د دې کسانو والده صاحبه ده او یو یې والد صاحب دی. هغه مرکزي ملزمان نه دي؟ بالکل دی جی. په هغې باندې مونږ اف آی آر کړی دی، هغې هم په دې دغه کې دي، په اف آی آر کې دي، هر څه پکې دي. په اف آی آر کې مونږ 3 کسان د دې زامن دي، یو یې والده صاحبه ده، یو یې والد صاحب دی، یو یې خور ده. اوس 4 کسان گرفتار نه دي؟ نه جی 4 کسان گرفتار، 15 کسان مطلب 4 کسان گرفتار نه دي، 2 کسان گرفتار دي. مونږ کوشش کوو چې د ایس ایچ او صاحب ته دا ریکویسټ کوو چې زر تر زره دا کسان گرفتار شي او مونږ ته انصاف ملو شي. جی ناظرین، جیسے کہ آپ نے مقتول کے چچا کی گفتگو سنی، ان کا بھی یہی کہنا تھا کہ ایک مرغی کے تنازع پر یہاں پر جھگڑا ہوا اور پھر اس کے جو بھتیجا تھا اسے چاقوؤں اور بیلچوں کے وار کر کے قتل کیا اور دوسرے بھتیجے کو زخمی کیا، اور بائی ہے اس پر وار کے وہ بھی زخمی ہے. انہوں نے آئی جی خیبر پختونخوا، سی سی پی او، ایس ایس پی آپریشن اور مقامی پولیس سے مطالبہ کیا ہے کہ جو فرار ملزمان ہیں انہیں جلد از جلد گرفتار کیا جائے، بصورت دیگر یہ احتجاج پر مجبور ہو جائیں گے. ناظرین، ہمارے ساتھ اے ایس پی چمکنی حامد احسان وڑائچ موجود ہیں. آئین سے بات کرتے ہیں. سر بہت شکریہ. ایک افسوسناک واقعہ پیش آیا شاہپور کے علاقے میں، اب تک کی تفتیش کہاں پہنچی؟ یہ واقعہ کل پیش آیا ہے جس میں 2 افریقین ہیں، دونوں ہمسائے تھے، وٹپگا کے رہائشی تھے. ایک معمولی تنازع پہ انہوں نے ایک دوسرے پہ گزارات کیے، جس میں سے ایک جو ہے وہ مجروح تھا انیشلی اور پھر بعد میں فوت ہو گیا ہاسپٹل جاتے جاتے. اس میں 4 نامزد ملزمان تھے، جس میں سے 2 اریسٹڈ ہیں، جس میں سے ایک خاتون ہے اور ایک اس کا خاوند ہے، اور بیٹے جو ہیں وہ بھی بھاگے ہوئے اور پولیس کوشش کر رہی ہے انشاءاللہ. سر ہماری ابھی ورثہ سے بات ہو رہی تھی، وہ کہہ رہے تھے کہ یہ لوگ آئس فروش ہیں، منشیات پر الزام لگایا انہوں نے، تو آیا پولیس ریکارڈ کے مطابق ان کا الزام میں کچھ حقیقت ہے؟ نہیں، پولیس ریکارڈ میں ایسا کچھ آیا نہیں ہے. ابھی ان کے ریکارڈ چیک کیا ہے تو انیشیل ریکارڈ فائنڈنگ میں کچھ بھی نہیں آیا. ہم مزید اس کا ایکسٹینڈڈ کریں گے ٹو ادر پولیس اسٹیشنز ایز ویل. اس میں اگر آتا ہے تو ہم وہ ضرور فرد پہ لے کے آئیں گے اور انویسٹیگیشن کا حصہ بنائیں گے. لیکن ایسا سچ نہیں ہے، چونکہ وہ مخالفین ہوتے ہیں، وہ طرح طرح کے الزام لگاتے ہیں، تو وہ ہم تھرو انویسٹیگیشن پراپر ویریفائی کرتے ہیں اور ہم پھر الٹیمیٹلی اس میں سے سچ دریافت کرتے ہیں. ملزموں کے والدین پکڑے گئے ہیں، میاں بیوی ہے، کیا کہا انہوں نے؟ تفتیش میں کچھ ایسی بات کی ہو کچھ؟ ایسا انہوں نے ابھی جو والدہ ہیں انہوں نے کنفیشنل سٹیٹمنٹ انڈر 161 تو دی ہے،
لیکن چونکہ 161 کی ایز سچ کوئی قانونی حیثیت نہیں ہوتی، تو وہ 164 جب اگر وہ کرتی ہیں اپنا، تو اس میں وہ کنفیشنل اسٹیٹمنٹ لیگل گراؤنڈنگس پہ ہو جاتی ہے، اس کی ویلیو زیادہ ہوتی ہے. تو انیشیل فائنڈنگ میں جو ملزم کی والدہ ہے وہ مانتی ہیں کہ میں نے مارا ہے اس کو. تو حقیقت کیا ہے؟ عینی شاہدین کیا کہتے ہیں؟ عینی شاہدین کہتے ہیں چونکہ ہاتھا پائی تھی، اس میں سے ایز سچ کچھ فائنڈ آؤٹ نہیں ہو پایا، ہر ایک گزارات کر رہے تھے ایک دوسرے پہ، تو یہ اٹ از آلویز ڈیفیکلٹ ٹو آئیڈینٹیفائی کہ کس کے گزارات سے اینڈ میں وہ فوت ہوئے، کیونکہ مختلف گزارات ہوئے بیلچوں سے، چھریوں سے، چاقوؤں سے. تو یہ ہم جب پوسٹ مارٹم کی ساری رپورٹ آ جائے گی تو اس میں آئیڈیا ہو جائے گا. بتایا گیا ہے کہ ایک مرغی کے تنازع پر یہ نوجوان قتل ہوا ہے. کیا کہیں گے؟ ہمارا معاشرے میں معمولی تنازعات پر اتنے بڑے بڑے جھگڑے ہو جاتے ہیں. یہ دیکھیں، یہ بڑا انفارچونیٹ ہے. یہ کسی بھی معاشرے میں اس طرح کے معمولی تنازع پہ ایک انسانی جان کا لینا یہ انتہائی افسوسناک ہے. اس میں تو بس اس میں کچھ حالات ایسے ہیں، فرسٹریشن ہے عوام میں، ملکی حالات کی وجہ سے بھی، اکانومی کی وجہ سے بھی، جس سے پھر معمولی تنازعات پہ وہ فرسٹریشن وائلنس کی شکل میں باہر آ جاتی ہے. ناظرین، یہ واقعہ ہمیں ایک سبق دیتا ہے کہ معمولی اختلافات اور تنازعات کو صبر اور قانون کے دائرے میں رہتے ہوئے حل کرنا کتنا ضروری ہے. اگلے پروگرام تک اجازت دے اور دیکھتے رہیے جرم داستان.